الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد۔ عزیزاں، ما انچو کہ اے دیوانانی شروعات ءَ ما گو کہ اے مبارکیں ماہ روچا مردم وترا حلالیں چیزا چی ہم داری۔ یکے لوگی آئی حلال ایں، آ وتی لوگی کرا شت کن اے مبارکیں ماہا، بلے کجام وہدا؟ شپ ٹیما۔ اللہ رب العزت فرمائتا، أحل لكم ليلة الصيام الرفث إلى نسائكم۔ روچگی شپا لوگی کرا روگ حلال کنگ بیتا، جائز بیتا، بزاں قرار دیگ بیتا۔ هن لباس لكم وأنتم لباس لهن۔ شما آنی پوشگے و آ شمئے پوشگا۔ اگاں یکے شپا وتی لوگی کرا شو، یکے لوگی کرا شو فجر بانگا پیسر، پدا نشت، آئیا سحور کو، پدا بانگ بی، آئیا دنگا غسل نکتا، گڑا چے بکن اے حالتا؟ اے حدیث جواب دنتے۔ آئی روچگی صحیح اگہ انا؟ اے حدیث گڑا اے چیز جواب داں۔ اے حدیث عائشہ رضی اللہ عنہا روایت کتا و ام سلمہ رضی اللہ عنہا ہم اے حدیث روایت کتا۔ ہنچو ما شمارا گو کہ امہات المؤمنین، رسول صلی اللہ علیہ وسلم لوگی اے چیز حکم آیاں رستہ کہ ہر چیزے آیانی لوگ تہا بیتیں آ بیان بکننت کہ واذکرن ما یتلی فی بیوتکن من آیات اللہ والحکمہ، کہ ہرچ آیتی تلاوت کنگ بی شم لوگا آیاں ذکر بکنے، بیان بکنے، والحکمہ و حکمت رسول صلی اللہ علیہ وسلم سنت۔ گڑا اے دوئیں امہات المؤمنین عائشہ رضی اللہ عنہا و ام سلمہ رضی اللہ عنہا گوشتہ کہ رسول صلی اللہ علیہ وسلم، ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم كان يدركه الفجر وهو جنب من أهله ثم يغتسل ويصوم۔ کہ فجر داخل بیتیں و رسول صلی اللہ علیہ وسلم جنابہ حالتا ایں کہ وتی لوگیان کرا شتا فجر داخل بیگا پیسر۔ ثم يغتسل، اشیا چہ رند گڑا رسول صلی اللہ علیہ وسلم فجر داخل بیگا رند غسل کنتے و روچگ بی۔ گڑا اے حدیثا چہ ما عزیزاں زانیں کہ ہر یکے جنابہ حالتا ایں و فجر داخل بی، ہچ ای سرا گناہ پانگ نبی و غسل بکنتیں، اشیا چہ رند گڑا آ روچگ ببیتیں۔ بلے مردم عزیزاں، کوشش بکن ہما وہدا تو وتی لوگی کرائے، وتی جنین کرائے، وپت وابی ٹیمبا اگاں تو بانگ اشکو، ہمے وہدا ترا گڑا اوشتگی ایں، پشتا کنزگی ایں۔ او دگہ احکام ہوں اے چیز بابتا ہستاں، دیم احادیث عزیزاں کاینتیں، ما انشاءاللہ بیان کنیں۔ ہمدا چہ عزیزاں، اللہ رب العزت کرا ما دعا لوٹ کہ اللہ رب العزت مارا شمارا دین احکاما، احکاما سکگا و احکاما سر عمل کنگا اللہ رب العزت مارا توفیق بدن۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين۔